السلام علیکم ویورز، کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ٹھاک، چنڳے ودے؟ میں عمر خالد سر پے یوٹیوب چینل اپݨا ول گھنٹہ۔ اڄ تہاکوں جیویں پتہ ہوسی کہ سکولاں دیاں چھٹیاں تھی ڳئین، ہفتہ چھٹیاں ہن۔ تاں اڄ پہلا پہلا ساݙا کم ہے کہ اساں سائیکل تے کم ہن پیسے تے ساݙا سائیکل ݙٹھا سی تاں پنچر ہے۔ تہاکوں ݙکھیسوں۔ اساں موٹر سائیکل گھدی ویندے، ایندے چ نواں ٹائر پویسوں تے ہݨ تہاکوں ݙکھیسوں چکان اچ کیڑھی کیڑھی شے بݨائی ویندی ہے تے کیویں بݨائی ویندی ہے۔ پنچر لڳ ڳئی بس۔ کتنے پیسے؟ کتنے پیسے؟ استاد ہو، کتنے پیسے؟ 5 روپیہ۔ چنڳی قسمت ہے جو اساں فجر نال موٹر سائیکل کڈھے تے اوندے پہلے تاں ٹائر ٹیوب پھٹا ودا ہئی۔ جیلے ٹائر ٹیوب پوایا سے تاں ٹینکی ݙٹھا سے پٹرول دا خاص ہی کونی۔ ہݨ تک اساں پٹرول پوینے یار، 5 5 روپیہ ݙیو نا، اساں پٹرول پوینے۔ میں کول 20 تاں ودے، توں ݙیساں چا۔ اچھا، اتھے ہی ونڄ کے ݙیساں، لیکن کتنے کتنے پیسے ودے؟ ایندا 50 والا۔ 20 میں ݙیساں، 30 توں ݙے۔ پٹرول مک ڳئے تھے، دھکا لیندے غریب۔ اے پٹرول پمپ ہے چکان دا۔ اے شودا کوں تریہہ وی لڳ ڳئی، اصلوں تاں موٹر سائیکل گھلانے، کیڑھے 10 منٹ لڳدے نے پمپ تے۔ باسط ݙو ݙیکھ نا۔